یار دوست احباب تندرست ہوسن۔ اڄ دی ماشاءاللہ خوبصورت جئی لائیو ساݙی پاک ولیج لائف دی تے خوبصورت جئی آواز تے ولیج لائف تے خوبصورت جئی زندگی تے بھرا اپݨا سلیم کھوکھے والا۔ جوائن کر گھدے۔ تساں ݙیسو اپݨیاں پیاریاں پیاریاں محبتاں تے کمال محبتاں۔ تساں جوائن کریسو ساکوں خوبصورت جئی آواز نال تے میٹھی زبان سرائیکی نال۔ ہݨ جلدی جلدی کر کے تساں ساکوں سارے جوائن کریسو آندے، ݙیسو آندے اپݨیاں کمال محبتاں تے ساݙے نال تھوڑا جیہا اپݨا قیمتی ٹائم گزریسو۔ پیارے نظارے پاک ولیج لائف دے۔ سنگت ماشاءاللہ ٻیٹھے ہاسے ولاگ کیبن تے، تے روزی روٹی کریندے پئے ہیں، جوائن کیتی ٻیٹھے ہیں۔ تے تساں جوائن کریسو ساکوں خوبصورت جئی لائیو۔ باقی سنگت ساتھ ایویں محبتاں ݙیندے آسو، ساکوں جوائن کریسو آندے۔ تے اساں تہاݙے نال خوبصورت جئے لائیو دے تھوڑیاں ٻہتیاں پیار محبتاں ڳالھیاں کریسوں، گپ شپ کریسوں، گپ شپ دے بعد تہاݙے کول گھنسوں اجازتاں۔ ہائے علی بھائی ہائے، welcome تھی ڳئے تہاکوں ساریاں کوں پیار بھرا محبتاں بھرا۔ ساکوں جوائن کریسو آندے اپݨی خوبصورت جئی لائیو دے۔ تے ماشاءاللہ اساں کر گھدی ہے جوائن لائیو۔ جی شہزاد بھائی جی، ایویں جوائن کریسو آندے، اپݨے کمال محبتاں ساکوں ݙیسو آندے۔ جتنی وی سنگت ساتھ ساکوں ݙیندی پئی ہے، ساکوں جوائن کریسو آندے۔ خوش آمدید تھی ڳئے شہباز بھائی۔ تھوڑی دیر اپݨیاں کمال محبتاں رلیسو ساݙے نال خوبصورت جئی لائیو دے۔ سارے یار دوست احباب ساکوں جوائن کریسن۔ ہائے ہو ڳیا جان جی ہائے، خوش آمدید ساریاں کوں تھی ڳیا لائیو تے۔ ساݙی سرائیکی آواز خوبصورت جئی تے پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ کمال محبتاں ݙیسو آندے، جوائن کریسو آندے۔ Welcome تھی ڳئے سئیں ساریاں کوں، خوش آمدید۔ ساݙے اپݨے پیارے پیارے نظارے سرائیکی۔ کے علی ہائے ہو ڳیا۔ خوش آمدید تھی ڳئے سئیں ساریاں کوں، جوائن کرݨ آلیاں کوں welcome تھی ڳیا دل دیاں گہرائیاں توں۔ ساݙے اپݨے نظارے سرائیکی پیارے پیارے۔ باقی نال سنگت ایویں جڑسو آندے، کمال محبتاں ݙیسو آندے اپݨیاں پیاریاں پیاریاں۔ Welcome جی، پاک ولیج لائف دے نظارے، بھائی جان خوش آمدید۔ جتنی سنگت ساتھ ساکوں نویں نویں جوائن کریندی پئی، welcome تھی ڳیا۔ تھم سینڈ کریسو آندے اور تھی سکے تاں ساݙا چینل وی سبسکرائب کریسو آندے۔ دل دیاں گہرائیاں توں ساریاں کوں welcome تھی ڳیا پاک ولیج لائف دے۔ ہائے برو ہائے، خوش آمدید۔ سرائیکی آواز، مٹھڑی ٻولی، ولیج دے نظارے پیارے پیارے۔ امید کریسوں ساݙے یار دوست احباب، ساݙی سرائیکی ممبر دی پٹی سب تندرست فٹ فاٹ ہوسی۔ اڄ دی سرائیکی لائیو تے سرائیکی ماحول، ساریاں کوں خوش آمدید تھی ویسی ڈھیر سارا ساݙے نظارے سرائیکیاں تے۔ ویلکم سنگت ساتھ جڑدے آسو، نال نال جوائن کریسو آندے اپݨے بھرا سلیم کھوکھے والے نوں۔ تے پاک ولیج لائیو دی آواز خوبصورت۔ خوش آمدید۔ Welcome برو شہزاد، جوائن کریندے آؤ۔ کمال محبتاں، ویلکم تھی ڳئے سئیں، جی آیاں دی خیر ہووے ساݙی سرائیکی لائیو دے۔ کمال محبتاں ویور تہاݙیاں، کمال محبتاں۔ کھوکھے تے ٻیٹھے ہاسے تھے سئیں سنگت ساتھ تے اساں ماشاءاللہ جوائن کر گھدی اپݨی لائیو اتھائیں۔ لائٹنگ دے ماحول دے خوبصورت جئی لائیو تے سرائیکی آواز۔ یوٹیوب دی لائیو جی جناب جی۔ ݙیسو قیمتی ٹائم وچوں اپݨا مقرر وقت ساکوں تے رہسو ساݙے نال نال خوبصورت جئی سرائیکی لائیو دے نال نال۔ باقی امید کریسوں ساݙی سنگت ساتھ ساری تندرست فٹ فاٹ ہوسی۔ ہسدے رہو، مسکراندے رہو، زندگی دا کوئی اعتبار نہیں، سنگت کس ٹائم کیڑھے راہ تے سٹاپ کر ونڄے۔ جی شہباز بھائی، شکریہ۔ جوائن کرویسو آندے سنگت ساتھ کولوں، ٻئے وی اپݨی جتنی وی سنگت ساتھ ہے، انہاں کوں آکھو جوائن کرو پاک ولیج لائیو کوں۔ نظارے پیارے پیارے سرائیکی۔ ویلکم جی، خوش آمدید پاک ولیج لائیو دے نظارے۔ نویں سنگت ساتھ آوݨ والیاں کوں ویلکم تھی ڳیا خوبصورت جئی لائیو دے۔ پاک ولیج لائیو دی آواز تے سرائیکی نظارے۔ سنگت جوائن کرو نا یارا، کتھے رہ ڳئے وے؟ سپورٹ تہاݙی تے محبت ساݙی ہوسی ویور۔ جی بھائی جی، ہائے جی وسیم بھائی۔ اے او اے، اوکے۔ تے خیر وسیم بھائی جوائن کرݨ دا ویلکم تھی ڳیا تہاکوں ڈھیر سارا۔ وسیم شیخ ویلکم جی۔ HI ہائے۔ جی آیاں دی خیر ہووے سئیں ساݙی لائیو دے۔ ساݙے اپݨے نظارے پیارے پیارے سرائیکی، ماشاء اللہ۔ بھائی جان ایویں لائیو ساݙی شیئر کر چھوڑیسو ڈھیر سارا۔ محبتاں تھی ویسن جوائن کرݨ والیاں کوں۔ ویلکم جی، آیاں دی خیر ہووے سئیں، ساݙے اپݨے سرائیکی نظارے۔ جی زندگی دی خیر ہووے سئیں، ہسدے رہو تے مسکراندے رہو ساݙے سرائیکی لائیو تے۔ اللہ۔ کمال محبتاں سنگت، جڑدے آسو نال نال۔ مس کریسو آندے لائیو کوں۔ خوش آمدید سئیں، نویں لائیو جوائن کرݨ دا welcome تھی ڳئے ساریاں کوں۔ اے اپݨا بھرا سلیم کھوکھے آلا، ہائے۔ تے باقی خوبصورت جئی لائیو تے دھواں لڳا ہے ساݙے ٻاہر ڈھیر سارا۔ روشنی ہووے تاں کوئی ݙکھاؤ کتنا دھواں لڳا۔ سامݨے سبزہ ہے نا، سبزے دے وچ کسے نے سنے کوں، گرینری کوں نا دھواں لا ݙتا ہے۔ تے سانس گھنݨ بڑی مشکل تھیندی پئی ہے۔ باقی اندھیرا ڈھیر سارا ہے، تے تہاکوں انجوائے کرو، کیا ماحول ہے ٻاہر دا۔ باقی سڄݨ ساتھ، سڄݨ ٻیلیاں دا ساتھ ہووے تے کامیابی کامیابی ہے انشاءاللہ۔ تے باقی میں جوائن کریسو آندے، محبتاں ݙیسو آندے، اپݨیاں کمال محبتاں۔ تے ایویں جوائن کریندے ہو ساݙی سنگت ساتھ ساکوں لائیو توں، لائیو ساݙی شیئر کیتی کرو۔ شیئر کریسو تے ساݙے نال کوئی سنگت ساتھ نویں جڑ ویسی، انہاں دا احسان مند ہوسو۔ تے ٻاہر پرلی سائیڈ تے روڈ ہے نا، روڈ دا شور آندا ہے۔ ولاگ ساݙا انجوائے کیتا کرو، سرائیکی سرائیکی ولاگ ہے، تہاکوں سڄݨ ساتھ سنگت ٻیلی ہر چیز تہاکوں ݙیکھݨ کوں ملسی کہ سلیم بھائی کتھاں ٻیٹھے ہوندے لائیو جوائن کرینے۔ تے اڄ ماشاءاللہ ساکوں ݙوجھا ݙینہہ اساں اپݨے کیبن تے سلیم کھوکھے آلا، سلیم کیبن آلا، اتھائیں لائیو جوائن کریندے پئے ہیں۔ اتھے تھوڑا ٹائم صحیح پاس تھی ویندا ہے لائیو تے۔ تے باقی سنگت ساتھ ہی نال جڑدی آوے۔ علی بھائی خوش آمدید تھی ڳیا جی۔ جی وسیم بھائی خیر ہووے سئیں، قیمتی سمے چوں اپݨا ٹائم ساݙے نال ݙیسو تے ساݙے نال تھوڑی دیر گزریسو لائیو دے۔ یا اللہ خیر۔ کمال محبتاں سنگت، سرائیکی دی لائیو تے سرائیکی آواز، شہزاد صاحب۔ ویور جی کتھاں ہی وے جناب جی، جوائن کرو نا یارا۔ اتنے سارے ماشاءاللہ ساݙے سبسکرائبر ہن تے لائیو ساݙی تھوڑے بندے جوائن کریندے وے، اے زیادتی کریندے وے ساݙے نال۔ لائیو ساݙی جوائن کیتی کرو یار، تہاݙا حق بݨدے 500 بندہ ساکوں جوائن کرے، محبتاں ونڈاوے ساݙے نال۔ تے ایویں 500 بندہ جس ٹائم جڑسی نا تے ایویں سارا جہاز ساݙا سپیڈ وچ چلا ویسی۔ اور چس آویسی 500 بندہ جوائن کر باسی جس دن۔ اور اس دن انشاءاللہ چس ہی اپݨی ہوسی کہ 500 بندے ساکوں جوائن کیتے۔ میں آہدا کمال محبتاں تھی ویسے۔ خوش آمدید تھی ڳیا سئیں ساݙی سرائیکی لائیو دے۔ پاک ویلیج لائیو دی پیاری آواز سرائیکی تے اپݨا بھرا سلیم تے میݙی جند سلیم۔ کہ تیݙی کمی ہے، باقی خیر نہیں، باقی ہر شے پوری ہے۔ اچھا یار، چلو کوئی ڳالھ نہیں، باقی جوائن کریسو تاں جی بسم اللہ۔ سنگت ساتھ تاں اسپیشلی خوش آمدید ہوندے بابا، جوائن کریسو آندے۔ یا اللہ۔ Welcome جی، welcome. خوش آمدید تھی ڳیا سر، پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظارے، اپݨے سرائیکی لائیو تے سرائیکی آواز۔ خوش آمدید تھی ڳیا ڈھیر سارا دل دیاں گہرائیاں توں تہانوں۔ تساں ساݙی لائیو جوائن کیتی ٻیٹھے وے سر۔ ماشاءاللہ 11 بندے جڑن سئیں، میں آہدا چس آ ڳئی ہے۔ ایویں مزید 11 دے 11، 24 کر چھوڑو سئیں، چس آ ونڄے۔ سرائیکی لائیو تے پاک ویلیج لائیو دی پیارے پیارے نظارے تے اپݨا بھرا سلیم کھوکھے آلا کمال محبتاں، میں آہدا چس آ ڳئی ہے۔ چھی رلائے ہن تے اساں 24 آکھن تے تساں چھی چا کیتے نے۔ یس، چس آ ڳئی۔ میں آکھیا چھکو، چھکو۔ کمال محبتاں بابا جی تہاݙیاں۔ Welcome جی، سرائیکی ساݙی آواز تے مٹھڑی ٻولی۔ پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظارے۔ خوش آمدید یوٹیوب دا۔ Welcome برو، welcome. جی آیاں دی خیر ہووے، ساݙے اپݨے پیارے سرائیکی نظارے۔ کے علی عینکاں پاواں، عینکاں نہیں پاچدیاں یار۔ چل ساریاں کوں تھی ڳیا، لو you تھی ڳیا ٹو۔ چل ٹھیک ہو ڳیا یار، دھواں لڳا پیا تے دھویں دے وچ نا ساہ سوکھا تھیندا پیا۔ باقی ناراض نہیں تھیوݨا، اڄ دی محبت تہاݙی اتنی میݙے نال کافی ہے۔ احسان مند ہے بابا۔ لو you تھی ڳیا ڈھیر سارا سارے ساݙے لائیو والیاں کوں۔ لائیو جوائن کیتی کرو یار، کمال محبتاں لا چھوڑیاں کرو۔ 7 توں 7:30 دے دوران بھرا تہاݙا آندا ہوندے۔ تے باقی کوئی غلطی کوتاہی ہوسی تے گھنسوں معذرت۔ تے ملسوں خوبصورت جے لائیو نال کل انشاءاللہ۔ موٹر سائیکلاں دی آواز سݨدے پئے وے نا، کیونکہ روڈ نال ہے، اپݨے روڈ دے اُتے بیٹھے تھے، اپݨا ڈرنک کارنر بݨا کے خوبصورت جیہا۔ اپݨا بھرا سلیم پاک ولیج لائیو دے نظارے والا۔ باقی سنگی باقی سنگت ساتھ جتنی جڑدی آندی ہے، welcome تھی ڳیا سئیں ڈھیر سارا۔ کمال محبتاں تہاݙیاں بابا جی، جوائن کریندے پئے وے ساکوں۔ ٹھیک ہے شہزاد بھائی، زندگی رہی تاں کل ملسوں خوبصورت جے ول لائیو دے نال۔ پیارا ولاگ وی گھن کے آسوں سرائیکی دا۔ اتنا کافی ہے تے بہت ہے، تھوڑا ٻولݨ توں ٹینشن اچ سے۔ تے باقی اللہ خیر کریسی۔ ول ہک آواز تے ول ہک خوبصورت جی لائیو ہوسی۔ جوائن کریسو ول انشاءاللہ۔ تا زندگی حیات رہی تاں۔ ماشاءاللہ سنگت خوش آمدید تھی ڳیا ساریاں کوں۔ ساݙی لائیو جوائن کریندے پئے وے تاں کمال محبتاں تہاݙیاں۔ جی وسیم بھائی جی، خیر ہووے تہاݙی زندگی دی۔ ٹھیک ہے جناب جی، اللہ حافظ۔ خوبصورت جے لائیو نال ول ملسوں ہک پیاری جی زندگی دے نال نال۔ اور ݙیسو اجازتاں، پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے تے اپݨا بھرا سلیم کھوکھے آلا۔ تے میݙی جند welcome تھی ڳیا تہاکوں ساریاں کوں، خوش آمدید اور اللہ حافظ۔ اڄ دا اتنا کافی ہے۔ احسان مند ہیں بابا تہاݙے۔ اللہ حافظ۔ ہما ٹاکی۔